واجہ فقیر ءَ دستے شرار دائی 5 کلدار۔ تو ہر روچ کائے، ہر روچ من ترا بے عزت کئیں، ہر روچ من ترا بے عزت کئیں۔ برو کار و دندائے بکن۔ کار و دندائے بکن۔ ہر رو پنڈگا کائے من کرا، ہر رو کائے، ہر صبح سرا من ترا یک رندے بے عزت کئیں۔ درا من کرا چی برو، من کرا نی پنڈگ۔ درا۔ چی بی مولا؟ ہر روچ کئیت من کرا بے عزت بی رو، سرپد نبی۔ اور نودی لاپ بنائیں تا شام۔ صبح سرا پادا، کوانی گوت پیکن بے دکان پنڈ برو۔ عجیب ہی یار۔ واجہ، اللہ نام دائی 5 کلدار شہا۔ واجہ بدے فقیر، اللہ ترا داں۔ اللہ منا داں؟ اللہ ترا چیا نہ داں؟ تو چیا اللہ ءِ کرا نہ لوٹے؟ تو اشی ءِ کرا پنڈے، آئی ءِ کرا پنڈے، اے دکان، آ لوگ۔ تو اللہ پاک ءِ کرا چیا نہ لوٹے؟ تو آخر چے گناہ کتا؟ تو چے خطا کتا؟ تئی گو اللہ پاک ءِ ناراضی چین؟ تو رب ءِ کرا نہ لوٹے؟ منی کرا دستا شہر دیے کہ بدے منا اللہ ترا گیشتر داں، بلے تو وت چیا اللہ ءِ کرا نہ لوٹے؟ تو چی گناہ کتا؟ بلوٹ رب ءِ کرا، ہما ترا داں۔ نی من کرا پنڈگ۔ برو۔ برو ٹگل۔ اللہ منا داں؟ اللہ ترا چیا نہ داں؟ تو چیا اللہ ءِ کرا نہ لوٹے؟ تو اشی ءِ کرا پنڈے، آئی ءِ کرا پنڈے، اے دکان، آ لوگ۔ تو اللہ پاک ءِ کرا چیا نہ لوٹے؟ تو آخر چے گناہ کتا؟ تو چے خطا کتا؟ تئی گو اللہ پاک ءِ ناراضی چین؟ تو رب ءِ کرا نہ لوٹے؟ منی کرا دستا شہر دیے کہ بدے منا اللہ ترا گیشتر داں، بلے تو وت چیا اللہ ءِ کرا نہ لوٹے؟ تو چی گناہ کتا؟ بلوٹ رب ءِ کرا، ہما ترا داں۔ نی من کرا پنڈگ۔ برو۔ برو ٹگل۔ فقیر، تو ہر روچ اتکگے پنڈگا، من ترا بے عزت کتگ و راہ داتا۔ مرچی حدا چہ زیادہ منا پائدہ بوتا۔ بزو فقیر تئی پنڈگیں، تو چے یاد کنے؟ ما اشانی ضرورت نہ ایں۔ چیا فقیر؟ ما پنڈگ یل داتا۔ فقیر، کمو بوش۔ تئی ہمے گپ من سک دوست بو۔ تو منی کرا بزنس کنے گوں؟ واجہ، بزنس ءَ زر لوٹی، ما یک فقیرے آں۔ فقیر، تئی ایمانداری یک دولتے۔ اگہ کسے بزاں یکے ایمان بہ بی، اے کرا زر سک بازیں۔ تو منی گوما کار کنے گوں، تئی ایمان و منی زر، من تو کاربار کنے۔ برے واجہ، من تیار آں۔ تیار ئے؟ ہاں۔ تو تیار ئے نا؟ اے سیمی ماہ ایں، ما رویں کائیں تو گوشے کہ دیمے ماہ، ما رویں کائیں تو گوشے دیمے ماہ۔ اے دیمے ماہ کدی کیت ایں؟ واجہ، ما کمو نگیگاں، من ہمے ماہ ءَ مہلت بدے، من گیگ بی ترا لازم من ٹہینی۔ اے واجہ دنیا ءَ نئے، 6000 آں، دیمے ماہ ءَ من ترا الم دئینی۔ تئی دیمے ماہ ہچبر نہ ہلی، مرچی نہ منی کرا بدے، نہ منی لوگا ہالی کن۔ واجہ، من کجا در پہ در بہ بیں؟ من یکیں ماہ انگا بہ بر گوں، اگاں من تئی زر اے ماہ ءِ توکا نہ داتاں، گڑا وتی مستر وتے۔ اگاں من جنے یا کہ من لوگا چہ کشے، گڑا مستر وتے۔ نوں مہلت نیستیں، یا تو منی زراں بدے، یا منی لوگا ہالی کن، یا تو لوگا ہالی کنے بکن، نہ کنے من وت ہالی کنگے زاناں۔ اے 8000 کلدار ایں۔ 6000 اشی کرایہ، 2000 دیمے ماہ ایڈوانس۔ واجہ تو دمانے بوشت۔ واجہ من ترا پجا نیارگاں، تو منی وام داتاں، لوگ کرایہ داتاں، تو کئے؟ واجہ، تو منا شر پجا کارے، بلے کمو فکر کنگ لوٹیت۔ واجہ، یا دمانی بو۔ واجہ، کم سے کم تو وتی ناما بوش گوں، تو بلاہیں احسانی منی واسطہ کت، تاکہ ما احسان بدلا ترا دات کت بکی۔ منی واجہ، احسان ہمائی کہ یک برے کنئے، احسان بدل دوبارہ دیگ نبی۔ تو پیسرا احسانی کتگ۔ من؟ من واجہ چی احسان کتگ؟ تو احسان، اللہ تعالی کرا منی بارے کجام وقت یک خزانہ ای بوتا، بند بوتا، ایر بوتا، تو منا آئی چابی پیش داشتگاں۔ اے ہما فقیریں۔ واجہ، اللہ ءِ نام ءَ فقیر ءَ دائی بیستی کلدار شار گوں۔ آ مرد ءَ گندگ ءَ اوشتاتہ۔ برو آئی کرا، ترا پنڈگ ہم داں، ترا پنڈگ ءِ سوجا ہم داں۔